Li her derê dawet çêdibin û kêf û şahî çêdibe di mala de. Em dibînin daxê zava derê bîkê hêkê hûnê bîkûn bîk pir bi kêf li ema dêk bavik jî pir heznîne lano qîza wan ke ji mal derkevê dêk û bavkê va heylû dikin didê girîn der êzê ve jî bikûn bi kêf in ji destpêkê de heta salê jî bikûn bi kêf in li wê gendiya bî zove û zoveyê di nav wan de hîn bi kêf in hîn gitiş temam e li ema daxê ortaxêkê herin mal çi dibe. Dêk û bavik va heznî dibin darin mal heznî ne birok wano meriyê digên di wano la nû zova çû. Zova di nav wan de bî bi kêf bûn. Lê hema piştî zova çû xelas kêf û şahî nemo heznî bûn. Êkê telefînê kirine der rûyê din ê didiyê siyê hesab fe wano kî heta kê heta zova di nav wan de bû bi kêf bûn zova çû hortaq mihtacê ne der Heznî bûn, bîrê kirin wano. Tilmîzê Yûhena û Firîsî navê di Yahûdî hatin ja Mesîh û pirsek jê pirs kirin ku xêr e tilmîzê te jî rojiyê nagirin? Û Mesîh jî cewabek pir xweş da gêndî amê nika ji Încîl Mette îshahê nehê de bixwînin ji ayetê de û çarê de heta ê de û heftê de. Em sekin ku çi Mesîh çi cewab da wana. ثم تقدم تلاميذ يوحنا إلى يسوع يسألونه لماذا نصوم نحن والفريسيون ولا يصوم تلاميذك. و خێر ئەم و فرسین و ڤام کێ ڕوژێ بگرن و تلمیزێتە ڕوژێ نۆگر بخۆ تەلامیز یوحەنا یوحەنا تلمیزێ مەسیحە معنوی ڤێ زۆنە بن و هینا تلمیزێ دوی هانە مەسیح ڕۆگو خێر ئەم کێ ئەم و یەهودیە ڤێ ڕوژێ دگرن ئێ ئێ تا ڕوژێ نۆگرن فقال لهم يسوع لا هل يقدر أهل العرس أن يحزنوا ما دام العريس بينهم؟ گو انو خدانه دعوت کانن حزنی ببن طالما هنا زوفه دنوان ده زوفه جي مسيحة رجوارا أول دم معنوي نكو استيعاب كن مسألة ولكن ستأتي أيام يكون فيها العريس قد رفع من بينهم فعندئذ يصومون. گروه کواره زوفه جناف گندی رابع عزمانا و پاشه هاونا روژیه بگرن. وقت مبارکتی مسیح زوفه اگه واره صلب کرن واره کشتن و روی سیجی که رابع عزمانا و جوه داغشون داده به که روژیه بگرن. لا أحد يرقع ثوبا عتيقا من قماش جديد لأن الرقعة الجديدة تنكمش فتأكل من الثوب العتيق ويصير الخرق أسوأ. نوال فرجي مسيح دم مسألة ديما اتهف سفتح ايه قماش ايد ديجي سار خمرة ديما ولا يضع الناس الخمرة الجديدة في قرب عتيقة وإلا فإن القربة قربة تشيرتورك دكي تنفجر فتراق الخمر وتتلف القرب ولكنهم يضعون الخمر الجديد في قرب جديد. يعني دكي تركي عجر فتحفظ الخمر والقرب معا. لفرجي مسيح اوه ديما دمي سولا ديما ياكي قماش تبتنكون بي عجار كافن بدري وتنكون خمري عجار و كافن وتفاف دبكي. فام نكون بتشتي بكن خير لانه هلو مسيح هات كات حياتي ما تشتكي حجار هات تنكون تأي باره و تمسيح جدينة سر بلكي تبفكره اره دماشه لأمات هنا و هنا بي بفكره توار اختبار که مسیح تگنده هین ناس که ته ببینه تتاف دا شاشه تتاف دا فاسه دا گرک توار عجر کرن فاولو ما تنكونه كافن عجر تفاف که تنكونه عجر بسرع كافن خينة تبي الله لا عمال از تفي ديني دابم از هنا اتباعي اديان ابم ومسيح جي بخوف بزالقينم دبي چه كامشي محاولة كنو بتوانا نكونه گرک تجم فحجر داد و ببه يعني تگناه تبي از گناه كارم و تبان خدای که تبوار در باز حیاتی مبد و تمسیح قبل که که خدای مخلص لسر حیاتی خو لانو خدای به مسیح به مرا کار دکر خدای در باسی مسیح بو به مرا کار کردن کر خدای مسیح کر قربانش بر تا و نوکی فتکانه بریگیا بام خدای که بیوار در باز حیاتی مبد از گناهکارم اتخوازن تا پشتی مرنه ببینم و دی راجی تکانه مسیح قبیل که پشتی تا بخوینه سرگنده تیاشاش گنده ناس که و نوکی لانو خدای به مسیح به مرا کار ده که فداقت مسیح قبیل که خدای قبیل ده که و نوکی خدای به مسیح انو انفتلاندن حمیزه خو. Fe honokî ye tu nikanê ew bike nû te bê yala tişt nabe la adî ye la em çi şike ji kitabê Mesîh bibin çi şike ji ê xwe û wano derbas kin wano nameşê kûk. Fe Mesîh hîn li vir yanî di ewa didê te nû xemrê kevn û hejar tu nikanê tev ev dike û bi xelkê bikenî û xişê bikê nameşê. Yanî nameşê. Fe ricayê min ji te re tu hona bike tu ban Xwedê ke û Xwedê jî Mesîh li te mand mila te ne mutekebîr bê. Mucîze bi te re çêkirin bi rê bi Mesîh. Fe dîsa min ne mutekebîr bi xwe mebîne mila tu daketî bê. Fe hev vî yanî tiştê min dixwast û bi we kînim saeta we pir xweş vê vîdeo muşareke ke ji hevalê dixwe re û bi xatirê we.